بسم اللہ الرحمن الرحیم۔ کنا محترم عزیز دوست آک، اینو نا دا عشق کانفرنس نمے یقیناً یاد مرو، سن 1987 ٹی ویلنٹائن ڈے نا آغاز مس۔ کنا محترم عزیز دوست سچا و عاشق اس ئس اور او تینا محبوب ءِ پھل اس پیش کرے۔ اینو نا دا ویلنٹائن ڈے یعنی عشق کانفرنس خضدار ٹی منعقد مننگانے۔ کنا محترم عزیز دوستاک، عشق عظیم و نعمت اسے، عشق عجیب و کشش اسے۔ عشق سونا، یعنی کہ حاجی خان تینا عاشق ءِ انت پائک، عاشق تینا محبوب ءِ انت پاننگے، سوہناک نما ہیت و ہنین۔ یعنی کہ کنا محترم عزیز دوست، سوہناکو نما ہیت و ہنین، مخنگ کن نما قربان۔ اور عالم مسرور عشق ٹی عظیم و شاعر اس ئس، فرمائفکک، اسہ جاگہ اس تینا والیوم نمبر 166، گانا نمبر 10 ءِ۔ اور گانا نا دوسرا بند ءِ، کنا خیال پائے سائیں غلط تو پاننگ ٹی افٹ؟ واہ واہ۔ اچھا، دوسرا بند ءِ۔ اوٹی پاننگ ءِ، رسمی و دا ہیت و محبوب کن دیر کوہ قاف آن رنگی و خوار ایسنے۔ کنا محترم عزیز دوستاک، اینو نا دا مجلس ٹی سچا انگا عشق ئنا کانفرنس، سچا انگا عاشق آک تولوکو، اینو ای وعدہ کیوہ، قسم کنیوہ کہ عشق زندہ باد ءِ۔ سونا، اگہ نمے یقین بفک، سچا انگا کتاب عشق ئنا جواب عرض ئنا نم صفحہ نمبر 166 ءِ ملبو ہبو، اوٹی لکھوک ءِ محبوب تینا عشق خط اس لکھانے، اوٹی لکھانے کہ I love you, I hate you لکھتنے۔ اگہ اینو I hate you لکھاکہ تو ننا نظر شیف مسکہ، بڑز متوکہ۔ کنا محترم عزیز دوست، عشق عظیم و نعمت اسے۔ حاجی خان عظیم و شاعر اس مسنے، بھاز عظیم و چنکو شاعر اس متنے۔ عشق ئنا اوڑا جنون اسک۔ عشق عظیم و نعمت اسے۔ اینو نا دا عشق کانفرنس 2009، 3/12 ٹی مسنے۔ کنا محترم عزیز دوست، عشق ئنا ای داسہ پوسکن انگا بیان تے کیوہ۔ لیلیٰ مجنوں عظیم و عاشق اس ئس۔ اونا یاد ٹی استاد حسین اسیر صاحب فرمائفکک، لیلیٰ و مجنوں نا دا قصہ ءِ بنبو نم، لیلیٰ و مجنوں نا، لیلیٰ و مجنوں نا دا قصہ ءِ بنبو نم۔ عشق ٹی خلسا کیک سم۔ سونا دادے عشق۔ مچہ ریسٹ کن ناظرین، چائے خدمت نا پروگرام اس مسنے۔ عشق ئنا انشاءاللہ بھلو داستان اسے۔ اخس لکھن، اخس کان مونا، دا سمندر نا دیتے نن تینا سیاہی جوڑ کین، نن تینا است ئنا دتر تیٹ لکھن، ہر جاگہ، ہر دیوال آ، ہر چوک آ، ہر اسہ علاقہ ٹی I love you تو دا بھاز بھلو نعمت اس مرو۔ کنا محترم عزیز دوست، عشق عظیم و نعمت اس مسنے۔ ہندا وجہ غان پارہ کہ شیرین فرہاد، ہیر رانجھا، سسی پنوں۔ پنوں کنا اندازے ٹی بریک لوڑیس ئس، اور شیرین بھلو بادشاہ اس ئس۔ سوری، سسی بھلو بادشاہ سے نا عظیم مسڑ ئس۔ حسن ئنا اونا کمال ئس۔ تو ہر جاگہ چرچا ئس اونا حسن ئنا۔ ہندا وجہ غان پنوں اسہ دے سے نا تینا ریڑی ءِ درے تو خنا بادشاہ نا محل ٹی سبحان اللہ عظیم ءُ مسڑ اس ئس۔ دا ریڑی نمے یاد برو، دا ریڑی نمے یاد برو، دا پنوں نا ءِ۔ دا پنوں نا ریڑی ءِ، ای قسم کنیوہ دا پنوں نا ریڑی ءِ، اور دا ہمو لیلیٰ نا، ہمو مجنوں نا سیڑھی ءِ، ہرا ہنا پائے زیب ءِ لیلیٰ نا دو آ تفے۔ اور مجنوں شہید کننگا۔ اور دا ہمو جاگہ ءِ تہ کہ ہراڑے او تینا قدم ءِ تخا، قدم آ سرنگ کتو، 8 سال بینگن اسک، 9 سال لنگڑی ٹی اسک۔ کنا محترم عزیز دوست، اینو ای انت پاو عشق ئنا بیان ءِ، دا سڑی کہ ای قربان، دا ڈبی کہ ای قربان، دا پاش والا ڈبی ءِ۔ ہندادے مش آن او کشا پاش داٹی بسکہ، اچ آ تینا پاش تسکہ داٹی۔ ای کنے تو نمے خبر ءِ کہ ای سچاؤ عاشق اسے اٹ، مجنون اسے اٹ، لیلاس افیٹک۔ کنا محترم عزیز دوست، اینو نا دا دور ٹی اگہ نی جواب عرض ہلپیسہ تو سچاؤ عاشق اس افیس۔ اگہ عشق ئنا نی کہانی خوانپیسہ تو نی سچاؤ عاشق اس پاننگ کپیسہ۔ اینو نا دور ٹی ای حکومت آن اپیل کیوہ کہ او یوفون نا ہرا پیکج آتے بند کرینے، سچا انگا عاشق آک اوفتیان، اوفتا جذبات آک مجروح مسنو۔ ای فی الفور اپیل کیوہ حکومت آن، چاہے ہرا حکومت مرے، ضلعی مرے، ڈسٹرکٹ مرے، ہرا حکومت تا مرے، او فی الفور تینا ہمو اپیل ءِ واپس ہلیرک اور دا پروگرام آتے ولدا انت کیر، پیکج آتے ایکٹیویٹ کیرک اور سچا انگا عاشق آک لطف اندوز مریر، نن و دے ہیت کیر، کچک آن با ہیت کیر، بیش آن با ہیت کیر، لائن آن با ہیت کیر، گلی ٹی ہیت کیر، لیٹرین ٹی ہیت کیر، کباڑی سے نا مونا ہیت کیر، ہراڑے ہیت کیرہ، اوفتے کل آ اجازت ءِ کنا کنڈان عشق ئنا جھنڈی ءِ بڑزا کیر۔ محترم، داسہ کنا ایلم آک کنے پرچی تننگو کہ پائے ایلو حضرات آک خطاب کرورک، انشاءاللہ نمے آن موکل کینہ۔ ای ہنداڑے کٹ، عشق ئنا پروفیسر اسے it, L L B کرینٹ، پی ایچ ڈی کرینٹ عشق ٹی۔ اور داسہ بی کام کننگ اٹ عشق ٹی، انشاءاللہ۔ اکاؤنٹنٹ عشق ٹی اریٹ، عشق ئنا کل ریکارڈ آک کنتو اریر، صحیح؟ انشاءاللہ نمے آ موکل کیوہ دا شعر اتو، اوکا پد گڑا انشاءاللہ داڑے عشق ئنا بارہ it pain حضرات آک ہیت کرور۔ اللہ خیر کے پگہ 9 بجہ غا عشق ئنا ریلی مرو۔ اور سنگت آتیان گزارش ءِ، سچا انگا عاشق آتیان، للو پنجو جگاڑ دافتا ایفتا ہچو ضرورت اف۔ صحیح۔ بس داسہ موکل کیوہ۔ اوکے، سی یو۔ عشق زندہ باد، I love you, best luck.